عاشقو، انہاں محفلیں کوں عام نہ سمجھا کرو۔ آپاں جے اگر ڄام کنے ڄلوں تاں ترے ترے گھنٹے ٻہہ ونڄوں تاں کوئی فکر کائنی سئیں، وݙا ناں آلا جوان ہے۔ کیا تھی پیا، چلو ݙیکھݨ آلے تاں آکھسن میاں اتنی دیر ہوندی کچاری اچ ٻیٹھا ریہے۔ خان کنے ڄلوں تاں ول وی وقت دی کوئی پابندی کائنی۔ میں آکھیا ڄام خان کنے ونڄیں تاں توں اچا تھیندیں، توں تاں اڄ ذکر رحمان دے وچ آیا۔ تے حضور کریم فرمیندن، میݙے ذکر دی محفل کوں عام نہ سمجھا کرو۔ فرمائنے، جتھاں میݙا ذکر ہووے، میݙے کریم دا ذکر ہووے، اتھاں سݨݨ سݨاوݨ آلے بعد اچ امدن، لیکن رب دی رحمت آلے فرشتے کاپی پنسل چا تے پہلے پڄدن۔ فرمائنے، محفل شروع تھئی ہے، ہݨ ڄام امدا پئے، خان امدا پئے، غریب وی امدا پئے، او فرشتہ ہوندا ناں ہی لکھیندا ٻیٹھے، ہوندے پیو دا ناں ہی لکھیندا ٻیٹھے۔ سبحان اللہ۔ یارو، اگر کہیں دا ذکر ڄام دے سامݨے تھیوے تاں خوش تھیندے، کہیں دا ذکر خان دے سامݨے تھیوے تاں خوش تھیندے، کہیں دا ذکر وزیر دے سامݨے تھیوے تاں خوش تھیندے۔ تساں خوش قسمت کن وے، اڄ تہاݙا ذکر رب کریم کنے تھیوݨا ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، حضور سئیں فرمیندن، جیں ویلے محفل ختم تھیوے، ولا سݨݨ سݨاوݨ آلے اپݨے گھر اچ بعد اچ پڄدن، کھاوݨ پکاوݨ آلے بعد اچ پڄدن، لیکن اللہ سئیں دی رحمت آلے فرشتے اللہ سئیں کنے پہلے پڄدن۔ سبحان اللہ۔ اپݨا ایمان ہے نا سئیں جو اللہ سئیں سب کجھ ڄاݨݨ آلا ہے، لیکن اوہو ڄاݨی ڄاݨ رب ٻیٹھا فرمیندے، یا ملائکتی کیف عرفتم عبادی، یا ملائکتی کیف ترکتم عبادی۔ اے میݙے فرشتو، اڄ جہان تے ڳئے ہاوے، دھرتی دے مہمان ونڄ تھئے ہاوے، ݙسو میݙے بندے کیا ٻیٹھے کریندے ہن؟ فرشتے عرض کریندن، کریما، ڄاݨی ڄاݨ تاں ہئیں، علم تاں سارا ہئی، میݙا کریما، اڄ فلانے علاقے ڳئے ہاسے، پتافی بادشاہ دے مجمعے وچ ونڄ داخل تھئے ہاسے۔ میݙا کریما، وݙے وݙے لوگ، مصروف لوگ، صوفے تے ٻہݨ والے، اے سی تے ٻہݨ والے، اڄ پکھا وی نی چلدا کھڑا، سئیاں پکھیں دا انتظام ہی کائنی، سئیں صوفیں دا انتظام ہی کائنی۔ اڄ مٹی تے ٻہہ تے ٻیٹھے آہدن، فضل رب العلا اور کیا چاہیے، وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ حضور دے دیوانے، فرشتے آہدن، کریما، اڄ اولاد انہیں کوں پیاری نہ ہئی، رزق دی بے قراری نہ ہئی، مٹی تے ٻہہ تے محمد محمد کریندے ہن، اپݨا سینہ منور ٻیٹھے کریندے ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء، علماء حق اہل سنت۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے، اے تاں تہاکوں علم ہے جو محبوب ݙاڈھا پیارا ہوندے۔ تہاکوں وی محبوب پیارا، میکوں وی محبوب پیارا، لیکن جے تہاݙے محبوب دی شان کوئی بیان کرے، کیویں کھل نی رکدی، خوشی آئی ٻیٹھی ہوندی ہے۔ میݙے محبوب دی کوئی تعریف کرے، میکوں خوشی آئی ٻیٹھی ہوندی ہے۔ تے جیندی تعریف ٻیٹھا کریناں، صرف میݙا محبوب نہیں، خدا دی قسم، رب دا ہی محبوب ہئی، جہان سب دا وی محبوب۔ ول تیکوں میکوں تاں خوشی آندی ہے، تے جیندے سانگے کائنات اللہ سئیں بݨائی ہے، ہوندی تعریف جو کریندا ٻیٹھیں، اللہ سئیں وی خوش تھیسے کہ نہ تھیسے؟ اللہ سئیں فرمیندے، فرشتو ول گواہ تھی ونڄو، او جیڑھا جیڑھا میݙے یار دی ذکر اچ حاضری لئی ٻیٹھے، عرشیں والا ہر آوݨ آلے دی بخشش فرمائی ٻیٹھے۔ بھاویں جے جݙے گناہ ہنس، اللہ گناہ مٹائی ٻیٹھے، جنتی بݨائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ فرشتے عرض کریندن، کریما تھیوں تاں مالک، جینکوں ٻدھیں تیݙی مرضی، جینکوں چھوڑیں تیݙی مرضی، لیکن ڄاݨی ڄاݨ ربا، یکے سݨݨ دی نیت نال نہ آئے ہن۔ کئی آیا ہا رونق ݙیکھݨ واسطے، کوئی آیا ہا لنگر کھاوݨ واسطے، کوئی آیا ہا پیر بھگتاوݨ واسطے۔ اللہ فرمیندے، فرشتو چپ کر ونڄو، میں عالم الغیب رب ہاں، میں دلیں دے راز ڄاݨݨ والا، میں بندے دی بدکاری کوں ݙیکھاں یا مٹھے محمد دی یاری کوں ݙیکھاں؟ سبحان اللہ۔ میکوں اپݨے یار نال پیار اے، جیڑھا میݙے یار دے ذکر اچ تھیندا باغ بہار اے۔ ساریں دی بخشش کیتی ٻیٹھا پروردگار۔ ایمان نال آکھو ہاں، سرکار دے ذکر دی خاطر ٹر تے جو آئے ٻیٹھو، تے اللہ سئیں آکھے جو بھاویں بھریاں چئی ودا ہاویں، یار دے ذکر اچ سبحان اللہ کیتی، ہݨ تیرے سارے گناہ معاف ہن۔ ایمان نال آکھاں، فائدہ ہے یا کائنا؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے، میں